کوئی مرید بھیڄے ہا جیڑھا علم کولوں صرف ہووے اندھا، کوئی جاہل مرید ہووے ہا، جیڑھا کوئی آن کے خرچہ پاݨی ݙیوے ہا، پائیں تے چلہ کٹیندے، کوئی فائدہ نہیں تھیا، مرید تاں کوئی وی نہیں آندا۔ کوئی ایہو نظام بݨاوے اللہ پاک، کوئی مرید آ تاں بہہ جائے بس۔ او آتا ماندا بندہ ہووے، اوکوں میں ݙیواں پھل تویت تے 5000 ݙتی ونڄے ہا۔ ایہو جیہا کم تھی ویا، اللہ پاک کرم فرماوے۔ ہیلو، ہیلو، مسافر، او مسافر، اے کیڑھی بلا ہے؟ ارے، ارے، بابا، ارے، شاباش، شاباش۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ٹھاک۔ کتھاں بانی کون تھی؟ اللہ بندے لا، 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 بل پیا۔ کی بلا ہے؟ کیوں پریشان تھیا ودیں؟ کیا لٹدا ودیں؟ کیا ہے؟ نشئی آلی کار پئی تھیا۔ اے مرے اوترا، میں پیر ہاں، پیر۔ میں پیر ہی کباڑ لائی۔ تیرے دل دی آس ݙساں، تیرے دل دی آس۔ توں جے دل رکھیا نہیں تاں ݙس ݙیواں۔ ݙس ݙے۔ توں اے دل، توں تھیا ودیں گھروں تنگ۔ ہاں۔ تیری کریندا نہیں، شادی نہیں کریندے۔ ٹھیک ہے؟ ایویں ڳالھ ہے۔ جی ہاں۔ توں پریشانی کرے، بوفر موفر کرنے پئی ودی نا۔ جی ہاں۔ نہ پریشان تھی، نہ پریشان تھی۔ میں ٻیٹھا نا، اے میں چلہ کٹے، اے رڑھ جو 9 سال دی ٻیٹھا تھیا۔ ساری رڑھ کوں تاں بھنی پئی، کیجھا پیر، اللہ دا بندہ، کوئی خدا کولوں ݙر۔ پیر ہی کوئی کباڑ، میں تاں کوئی چوری کیتی تے تھی پھسیا۔ اوئے مرے، او مرے، بندہ بݨ، حیا کر۔ پیر شادی کرݨی، شادی کرݨی نہیں کرݨی؟ شادی کرݨی ہے۔ بس۔ ابا، اوئے اللہ سئیں، اللہ سئیں، جنون تاں پکا۔ اے 4 سال دا چلہ، پہلا مرید بچے۔ بس، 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 بس۔ بس تیری شادی ہے، شادی ہے، شادی ہے۔ ٹینشن نہ گھن۔ تیری دستی شادی تھی۔ جلال بابا، اے 14 سال آ میں چلے اچ پیا ہمی۔ اے پہلا پہلا دم رکھیم تے کوئی چلا ڳئے، کامیاب ہی، پہلی دفعہ کامیاب ہی۔ ٹھیک ودی؟ ہݨ ہوش ہی والا ہی۔ اے تے کوئی۔ ہاں۔ ٹھیک ہے؟ ہاں۔ 35 تاریخ۔ بچہ، ہوش سنبھال، ہوش سنبھال۔ ایک چپل کٹ۔ 35 تاریخ کوں تیرا پرنا ہے۔ تویز ہے، تویز ہے، کچھ نہ۔ اے پچھلے بابے تویز دی۔ ہاں۔ اوں مکالا مجھے تیرے منہ تے۔ میں تیری شادی کیتی، میری ہینڈ فری گھن ݙتی سی میکوں۔ ٹینشن نہ گھن، آندی 35 کوں تیری شادی ہے۔ نہ۔ ٹھیک ہے، توں ہوش سنبھال۔ تے آوݨ والی، اے پرنا کݙاں ہے میرا؟ 35 تاریخ ہوسی آ، 14واں مہینہ ہوسی آ، 1996 ہوسی آ۔ پچھے اڳلے سال بربادی ہوسی آ۔ ہوش نال سنبھال کے شادی کریں۔ ٹھیک ہے؟ ہݨ کتھاں ویندا پیا میں؟ اے میں پیوݨ ویندا پیا میں۔ پیتی نہ کر، مویا نہ کر۔ ہاں، اتھاں اللہ اللہ کر، نماز پڑھی کر۔ میں چوتھا سال پیاں رڑھ اچ۔ چلہ پیا کرنا ہووے، تہاݙے ظالم، تہاݙے واسطے جیڑھے بغیر شادی شدہ ودے وے۔ ٹھیک ہے؟ جی، جی۔ ہݨ گھر ول ونڄ، ٹھیک۔ اے شراباں مراباں چھوڑ ݙے۔ ٹھیک۔ ٹینشن چھوڑ ݙے۔ اللہ اللہ کر، نماز پڑھ۔ اے میں چلہ جو کرنا پیا، جاہ بݨی پیا، نماز ہی پڑھدا پیا رہنا۔ سارے پرے کݨک لتھاڑی پئی توں۔ اوئے تہاݙے واسطے کیتی پیا، پر اے رڑ نہیں، اپݨی ݙوہترے دی رڑ ہے۔ ݙوہترے دی کتھاں رڑ ہے؟ اچھا، سݨا، کم کر کیا کرنا پڑنا ہے؟ اچھا، پیوݨ والا کم ہے، ٻیا کیڑھا کم ہے؟ چھوارے وچ کر، چھوارے، چھوارے۔ حق رسی شادی تیری ہݨ 35 شروع ہے۔ 1996 کوں وی پرنا ہے، ٹینشن نہ گھن۔ پینا چوکھی کڈھنا شراب اڄ کل۔ میکوں تاں لڳدے کوئی 2-4 کلو پی ویندا۔ 2-4 کلو بھیݙ دا کھیر کوں شراب پینا کھڑیں۔ واہ واہ، واہ واہ۔ 2-4 کلو شراب پینا کھڑیں۔ چھوڑ ݙے۔ بابے دا آکھیا منیسی۔ کوئی نہ، نہیں چھوڑ سڳدی پٹھان۔ ول تیری 1950 سال جنگ دے بعد شادی تھی۔ بابے حق کر ݙتے جو حق کر ݙے بس۔ شراب چھوڑ ݙے، شادی جلدی ہے۔ بس جلدی چھوڑ ݙے۔ نہ، 1950 دی شادی بندی تھی۔ اے 2050 اچ۔ 1950 تاں گزر ڳئی ہے۔ میکوں تاں کوئی پیر نہیں لڳدا، توں کوئی گتے چونڈا لڳدے میکوں تاں۔ اوئے نہیں، اوئے نہیں، پیر آں۔ 14 سال دا چلہ میرا پیر ہوندا، کوئی تسبیح ہتھ اچ، کوئی ٹوپی ہتھ اچ، کوئی کپڑے ولا ٹوپی ہتھ اچ ہویا، ٹوپی اتھاں ہونی ہے، اتھاں ہتھ اچ ہونی ہے۔ میرے توں برا حال بݨایا اپݨا۔ او ٹینشن نہ گھن، ٹینشن نہ گھن۔ اچ میں چٹا نہ کر۔ میں تاں لوکل پٹھان لڳدی توں۔ اوریجنل نہیں لڳدا پٹھان۔ اے مریا توں پٹھان، پٹھان کیویں دی؟ اے وال شال، حشر نشر کیتی ودی، کیا ہے؟ اے پٹھان ہے یا کسرے کی ہے، کیا بلا ہے؟ میں پٹھان تھیندا، پٹھان تھیندی ہے بھائی۔ او، لکڑ ول وچیندا رہندے؟ لکڑ کائنی پیا، منڈھ وچیندا، منڈھی وچیندے ہے۔ منڈھی؟ پٹھان منڈھی وچیندی ہے۔ بزدار علاقے جیڑھے او ایکسیڈنٹ تھیا، تساں آوے؟ نہ، او کوئی بھائی ہور ہے۔ میں کوئی شکلاں ایہو لڳدن۔ او میرے پیسے کھا کے کھڑ بزدار دے مرید ہاں۔ او توں بالا تساں پیر ہو کے مشورہ چݨا پئے ڳئے ہو کہ میݙا حال کڈھ ݙیوی یا تیݙا حال ٹھیک ہے، توں مہربانی کر، او میرے بقایا کیتیاں وی، تیری شادی کروا ݙیسوں۔ کہ میں کیندے کول بقایا ڳولاں تے؟ بخت خان، بخت۔ او بخت خان پٹھان میرا کھا کے موقع برباد تھی۔ بخت پٹھان کوں، مینوں چھتر نہ کر، مینوں پیوݨ ونڄݨ ݙے۔ او نہ پیوا برے۔ بابا حق کیتی ٻیٹھے، حق، حق۔ حق، حق۔ کہ میکوں مال ڈنگر سمجھی ٻیٹھے یا پیر تے مرید آیا ٻیٹھے۔ توں اوکے تھی ڳئیں، اوکے، اوکے، بس۔ تمام ویڈیوز کو غور سے دیکھیں۔ ویڈیو زیادہ دیکھنا ہو تو سبسکرائب کے بٹن پر کلک کریں، نوٹیفکیشن کے لیے بیل کا بٹن استعمال کریں۔ ڈونو منڈا۔